السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑے۔ سجن چہ ساری ءَ و اگہ شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ مرچی ما شمئے واسطہ آرتا نوکیں نوکیں پٹانی ڈیزائن، تقریباً مرچیگیں جو کلیکشن ایں، مرچیگیں جو ڈیزائنز آں، 30 ءَ چہ برزاں۔ ہمے وجہ چہ ویڈیو کمو دراج ایں، لیکن ویڈیو اینڈ تک لازمی بچارے، باز شرے شرے ڈیزائن آں۔ او منی سبسکرائبرز وا شری سر زاناں کہ من وتی ویڈیو تکا کدی بھی بور نہ کنی شمارا۔ ویڈیو چارگ ءِ گوما اور ما یک دو ٹاپکانی سرا ہبر کنیں اور ہبر ءِ توکا وا بالکل خبر نہ چلی کہ کدی ویڈیو وتی اینڈ تک رستاں، اے 10، 11 منٹ چون گوستگاں۔ اے پٹانی ڈیزائن انا جب ما چارت، منی ذہن ءِ توکا ہمے ہبر ات کہ ما شمارا اے ہبر لازمی بگوشی، لازمی مرچیگی ویڈیو توکا ڈسکس بکنی کہ ضروری نہیں کہ ہما دوچ ءِ سرا ہما پٹ ایشاں دوتکگاں، اے ڈیزائن جو پیش دارگے ما ہم ہمے دوچاں بکنیں، ہمایانی سرا پٹ بکنیں، بلکہ ما ایشی چہ مختلف بھی کنگ کت کنیں۔ جیسے کہ ہما دوچ بہارو والا اے، ما ہرچ بہارو والا پٹا ای سرا پر کت کنیں۔ اے یک پٹے کہ منا سک زیادہ دوست ایں، بلکہ دوچ بھی کوانیں، کوانیں نہ چہ نوکیں دوچے بنتا، بلے ہمشی کہ سک دوست بھی منا۔ نام اے بانک شاری بلوچ ایں۔ اے دوچے وا بانک شاری بلوچ ءِ گیشتر جلوہ وا ایشی ءِ پٹانی توکا ایں، سک خوبصورت پٹ انت ایں۔ ایشی علاوہ اے انو شمارا اسکرین ءِ سرا نظر پیداکیں، اے سک نوکیں پٹیں، ایشی ءِ نام ءَ من نزانگ اوں دوچے، بلے پٹ سک خوبصورت آں۔ پٹ و دامنانی انچیں شرے شرے نوکیں نوکیں ڈیزائن آں، بالکل چینج، مختلف، یونیک آں۔ اینڈ تک شما ویڈیو ءَ چارے و شمارا خبر چلی کہ تقریباً بھی 30 ءَ چہ وت سک برز اتاں ڈیزائن۔ اور ایشی علاوہ دگہ یک خبرے ما شمارا گوشیں کہ پٹانی اور دامنانی چکنانا مشین ءِ سرا بدوچے و شتریں کہ شمارا ارزان تر کپیتیں۔ ایشی علاوہ دوچگر دل نہ جا نہ دوچی، بلکہ جلدی جلدی وتی کارا ختم کنتیں۔ اور ایشی علاوہ بھی یک فائدہ ہمشیں کہ دوچے دستے کہ دوچ بنتیں، اگر دوچگر دست کموکا بھی صاف مہ بیتیں، اے سجگیں پٹ کوس باں، کرچک بنتیں۔ اگر ما مشین ءِ سرا ایشان دوچائینیں و سک شر لگنتیں، یکدم صاف بنتیں۔ و باور بکنے کہ ہچ کہ ہچ زانگ نہ دینتیں کہ مشین ءِ سرا دوتکگیناں اگاں دست ءِ سرا دوتکگیناں۔ اے آب اصیل ءِ پٹاں سک خوبصورت آں، جسک ءِ جلوہ ءَ و ہمینچو قسم ءِ پٹاں کہ تقریباً پنچ شش ءَ چہ و برزاں۔ انگت تک جو منی نظراں چہ گوستگاں، اے ہم یک ڈیزائنے ات۔ اے دگہ پٹاں ہرچ دوچ ءَ چہ کہ میچ کننت، اے ما ہما دوچانی سرا اے پٹ و دامن دوچینت کت کنیں، ایشی توکا کوئی بلائیں ہبرے نیستیں۔ و من گوشیں وا اے انگہ یک شریں ہبرے کہ ما وتی دوچیں گدانی پٹانا اگر وتی مرضی سرا مختلف کنیں، اے وا انگہ نوکیں ڈیزائنے بنیتیں، بلکہ سجیں شمارا باز جلد یقین بکنے کہ کاپی کنگ لگاں۔ اے موسم بہار ءِ پٹ و دامن ءِ ڈیزائنے، اے بھی سک خوبصورت ڈیزائنے۔ جسک ءِ جلوہ ءِ پٹ و دامنانی دگہ یک ڈیزائنے ہمیشیں کہ شما انو گندگ کت کنے وتی موبائل ءِ اسکرین ءِ سرا۔ اے پٹ و دامن بھی نوکیناں۔ دو چکنانی بچا چم سرمگیں، اے کپ و آ کپ تنا باں۔ مردمانا وا اے سک دوست بوگئیں آج کل، بزاں کہ کمو مختلفیں اور سمپل بھی ہستیں، لیکن اشیں کہ حقیقت ہبر ہمشیں کہ منا چوشیں ٹائپ بالکل دوست نہ بیتیں، چو کٹ لگگئیں۔ اے انگا وشتریں سمپلیں بھی، اے کپ و آ کپ بہارو انتیں، چم سرمگ و چکنی پریں خالی، لیکن سک وش لگگئیں۔ اے پٹ ءِ ڈیزائن ءَ بچاریں، اے ہر یکے ہر دوچے سرا دوت کت کنتیں، بزاں اے دوچے کپ مانا۔ لہتیں ایشانی بچا جالار کاں، لہتیں چو مزنیں پٹانی ڈیزائن اش کنتیں۔ اے سمپلیں پٹانی ڈیزائن ءَ وقتاں کہ مردماں جب وتی گد دوچانتگ اور کمو مختلف کنگ لوٹتگ، گڑا انچوش اش کتا، جالار اش دوتکا، اے کپ آ کپا دوئیں جاگہ بہارو اش پر کتا اور ٹک اش مان کتگاں۔ یکے وا جسک ءِ جلوہ کہ ما یہ پیسرا بھی ذکر کو، اور یکے وپتگی بانور، اے دو انچیں دوچاں کہ ایشانی پٹانی بے حساب ڈیزائن در اتکگاں۔ اور اے دوئیں انچیں دوچاں کہ ایشانا باز جلدی شہرت ملیں۔ بزاں یکیں دمانا سک مشہور بوتاں و سجینا دوتک و گورا کو۔ اے پٹ سک خوبصورتاں، ایشانی بچا پر مانیں اور ہمے ہبر ما شمارا بارہا گوشتا کہ ہما دوچانی بچا پر مانیں، آئینی قیمت و سک زیادہ بیتیں، گڑا اے پٹانی بھی قیمت ہمیچو زیادہ بیتیں۔ اے کہ پٹ شما انو نظر کائیگیاں، اے جسک ءِ جلوہ و وپتگی بانور و ہرچ ہما دوچ کہ ہمائی سرا اے کپی، آئی سرا دوچنتیں، سک خوبصورت لگیتیں۔ اے دوچ بولانی ٹیریں، بولانی ٹیرے سرا اے پٹاں چہ گیشتر و ہما بہارو والا پٹ وش لگاں۔ اے چادریں و چادرے بارڈریں، بلے اے ما پمیشا شیئر کتا کہ چادرے جو بارڈریں ہمشی پٹ و دامن کنگے مرچانا۔ اے دوچ سک وشیں، اشی پندول پشتا ہچ پر نیستیں، اشکی بہارواں، اشی علاوہ اشی سجیں خوبصورتی اشی پٹ و دامنانی توکایاں۔ شما وا زانے کہ زیادہ تر ما ویڈیوزانا 3-4 منٹ بنائینی کہ منی آڈینس، منی چاروک زیادہ بور مہ بنتیں، تنگ مہ بنتیں، آئینی زیادہ ٹیم مہ روتیں یوٹیوب سرا۔ ہمے وجہ چہ ما سوچگے تو پیسرا کہ ما ویڈیو را دو حصہ نی توکا کنی کہ نوکیں پٹ و دامنانی ڈیزائن پارٹ 1 او نوکیں پٹ و دامنانی ڈیزائن پارٹ 2۔ بلے پدا ما ہمے سوچ کر اے آئیڈیا کینسل کو کہ دو روچ یکیں چیزے را چلائینگ اور یکیں چیزے بارے ہبر کنگ بھی مشکل ایں، اور بلکہ منی ویورزانا، منی سبسکرائبرزانا بھی اے چیز بور بکنتیں۔ ہمے وجہ چہ پدا ما مرچی ہی یک باریا سجیں کے سجیں ڈیزائن شمے چہ شیئر کتگاں۔ اے ہم جسک جلوہ ایں، نوکیں پٹاں، اے بھی سک خوبصورت آں۔ مرچا باندا وا 50,000 پشک و شلوارانی بنتیں۔ اشی علاوہ ہرچی کہ برزے پیسہ یاں سجیں پٹ و دامن و گشانے بارڈرے لگنتیں۔ اے ڈیزائن نیشنل پارٹی ءِ پٹ و دامنانیگاں۔ گندگا وا باز وشاں، لیکن حقیقت ہبر اشیں کہ جب گورا باں وا وش نہ لگنتیں انچو کہ انچو فوٹونی توکا وشاں۔ انچو اکثر و بیشتر بیتیں کہ لہتیں چیز مارا فوٹونی توکا سک خوبصورت لگنتیں، بلے حقیقتا مردم گوں وتی چماں گندی آ پیم خوبصورت نہ بنتیں۔ گڑا اے پٹے مثال ہمیشیں، بلکہ شمے چہ یکے را وش لگاں، بلے منا پرسنلی گوشگا اوں کہ منا بالکل دوست نہ باں۔ منی دلا وا اشی ءِ پٹاں چہ جالر شتریں۔ نوں کہ ہمے ڈیزائن شمارا نظر پیداک کہ سک خوبصورتیں۔ اشی علاوہ وپتگی بانوریں اے یک ڈیزائنے استیں، اشانی چکانا وا موسٹلی یعنی کہ زیادہ تر مردم مشین ءِ سرا ہی دوچنتیں۔ اے پیروک ءِ پراٹھا اشی ءِ بھی چکانا مشین ءِ سرا ہی دوچنتیں، چیا کہ اے کہ گولیں چکر روکیں چکن باں وا گیشتر اشانا مشین ءِ سرا دوچائیناں کہ صاف دوچگ بہ بنتیں۔ اشانی علاوہ اے ڈیزائن ایں، اے بزاں سکا نوکیں ڈیزائن نئیں، لیکن ہمشیں کہ نوکیں پٹ ءُ دامن انت کہ شامل ایں۔ دیما بھی باز شرے شرے ڈیزائن آں، لیکن آئی چہ ساریا اگاں شما انگت تک منی ویڈیو را لائک نہ کتگے تو پلیز پہلا منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ منی واسطہ دوستی و محبت ایں۔ اشی علاوہ اے پٹے ڈیزائن ایں، اے ہم خوبصورتیں ڈیزائن ایں، اشی شما گندگ کت کنے، صاف صاف دوتکا۔ ہمے وجہ چہ وہ گیشتر خوبصورت لگگا ایں۔ ہرچ ڈیزائنے بہ بی یا دوچے بہ بی، اگاں صاف دوچگ مہ بی، و آئی جلوہ بالکل گار بیتیں۔ اے جسک ءِ جلوہ ایں، پدا اشی نوکیں ڈیزائن اتکگاں، منی خیالا اے و چارمی پنچمی ڈیزائن بو۔ اشی علاوہ اے بھی جسک ءِ جلوہ ایں، نوں اشی بھی نوکیں پٹ و دامن اتکگاں۔ اشی و ماشاءاللہ سک باز ڈیزائن آں۔ اشی علاوہ وپتگی بانوریں۔ اشی پٹ و دامنانی اے ڈیزائن ہم خوبصورتیں، بلے اشی چہ گیشتر ہما ڈیزائن کہ ساری گوست مٹھو رنگ گودیا، ہما ویلے گودے سرا جو پٹ و دامن اتاں، ای ہمشی سرا سک زیادہ خوبصورت لگیتیں۔ اشی علاوہ موسم بہاریں، شمے دیما اشی پٹ سک خوبصورت آں، پورا کہ پورا دوچنچیں میچ آں۔ درد سرا و سک وش لگگیں۔ اشی علاوہ چادرانی سرا بارڈر بہ بی و سک وش لگی، خوبصورتیں دوچیں۔ و دگہ یک ہبرے کہ من وتی ویورزانا جست کنگ لوٹیں۔ مرچیگیں و ویڈیو لانگ بوشو، لیکن آئندہ واسطہ منا بگوشے کہ اگاں ویڈیو زیادہ لمبا بوگئیں، گڑا ما پارٹ 1، پارٹ 2 توکا ڈیوائیڈ اش بکنی، یا ما یکیں ویڈیو را چو لانگ بکنی اور شمے دیما پیش بکنی۔ منا کامنٹ سیکشن توکا وتی رائے لازمی بدیے۔ شمے رائے منی واسطہ باز اہمیت ایر کنتیں، چی کہ شما ویورز ئے، ما شمے ہی واسطہ ویڈیو بنائینی اور اپلوڈ کنی۔ گڑا ای چیز وا سک ضروری ایں کہ ما شمے پسند و ناپسند خیال ایر بکنی کہ شما لانگ ویڈیوز چارگ لوٹے یا شارٹ چارگ لوٹے۔ نوں جو پٹ اسکرین سرا شمارا شو بو، گوستگیں پٹ ہمشی ہبرا اوں کہ سک وشیں، من وا سک دوست بیتیں۔ ویلے گد سرا وا یکے کرا من دیستگا سک وش ات۔ اے انوں جو شمارا اسکرین سرا نظر پیداکیں، اے گلے پٹا زیادہ تر وا گل والا گدانا انچوئی دوچنتیں۔ اے سے پڑی والے پٹ و دامنا، اے ہم سک خوبصورتیں دوچیں۔ سے پڑی والا را بی بہاروا بی دوچنتیں، لیکن بہارو گونا سک خوبصورت لگیتیں، بلے اشیں کہ کرایہ کمو گیشتریں۔ اے یک گل والا سوٹیں، ایشی بھی پٹ و دامن نوکینا، خوبصورتینا، بلکہ من گوشی زیادہ تر وا ہمے ہی ٹائپ دوچنتے کہ گوستگی بھی من شمارا پیش داشت، اے بھی یکیں پیمینا تقریباً کمو کمو چینج آں۔ چینج ءَ چہ من یک ہبرے یاد ات کہ من دیری یک ہبرے شمے چہ شیئر کنگ لوٹگ اوں کہ یک یک انگلش ءِ لفظے اگاں منی دپ ءَ چہ در کیتیں، گڑا ایشی مطلب اے بالکل بھی نہیں کہ ما بلوچ نہ اوں، بلکہ ما ایجوکیشن یا تعلیم ءَ چہ وابستہ مردم ایں کہ مئے آیگ روگ ڈن ءَ ہستی، ہمے وجہ ءَ مئے دپ ءَ یک یک لفظے انگلش ءُ اردو ءِ کیتیں۔ اے چیز ءَ و بالکل بھی شما کوئی مسئلہ مہ بنائینے۔ بلوچ گرل باس ءِ علاوہ بھی بازیں دوچی گد شیئر کناں، لیکن من شمارا وتی طرف ءَ چہ یکے ریکمنڈ کنی کہ بلوچ دوچ ٹیچنگ، اے سک شریں دوچ شیئر کنت، ایشی ہم سبسکرائب بکنے۔ مرچی واستا ہمیچو، نوں منا اجازت بدیے۔ Thanks for watching. اللہ حافظ۔